اللہ علیہ وآلہ وسلم کیتے ساڈے وسیب دی بہوں خوبصورت آواز۔ میں دعوت سخن ڈیساں سائیں جاوید شانی صاحب کوں۔ شعیب نواز خان بلوچ صاحب دا اساں بہوں بے حد تھورائت ہیں، ساڈا مان ودھائن۔ لبیک یا رسول اللہ، وسلام علیک یا حبیب اللہ۔ آئے مٹی پاک مدینے دی، تیکوں چم چم اکھیاں لاواں میں۔ تیکوں مدنی پاک توں شرف ملا، تیکوں نال سینے دے لاواں میں۔ تیڈی شان کوں لکھ لکھ ہر ویلے، جگ سارے کوں سنواواں میں۔ تیڈے وچ محبوب الٰہی ہے، تائیوں صدقے صدقے جاواں میں۔ میڈا سوہنا عربی توں عرشاں تے آ، جیویں تیڈی مرضی اوویں گھن منا۔ میڈا سوہنا عربی۔ اے امت وی تیڈی، اے جنت وی تیڈی، اے کوثر وی تیڈا، اے رحمت وی تیڈی۔ اے امت وی تیڈی، اے جنت وی تیڈی، اے کوثر وی تیڈا، اے رحمت وی تیڈی۔ جیکوں آوی مرضی ڈے کوثر پلا، جیکوں آوی مرضی ڈے کوثر پلا، جیویں تیڈی مرضی اوویں گھن منا، میڈا سوہنا عربی۔ تیڈے سر تے ڈتڑم شفاعت دا تاج اے، جیویں توں مناویں تیڈے گھر دا راج اے۔ تیڈے سر تے ڈتڑم شفاعت دا تاج اے، جیویں توں مناویں تیڈے گھر دا راج اے۔ توں لب چا لاویں ڈیویں چن لہا، توں لب چا لاویں ڈیویں چن لہا، جیویں تیڈی مرضی اوویں گھن منا۔ میڈا سوہنا عربی توں عرشاں تے آ، جیویں تیڈی مرضی اوویں گھن منا۔ میڈا سوہنا عربی۔ منافق ونج کے کعبے وچ دعا منگسی تاں کیا لگسی؟ منافق ونج کے کعبے وچ دعا منگسی تاں کیا لگسی؟ جے نیت ٹھیک نہ ہوسی، دعا وی بد دعا لگسی۔ کمال باقر بھائی۔ اور جھوک دی مبارکباد واسطے چند اشعار، کیونکہ ہمیشہ ہی میں آنا اور ہمیشہ ہی تازہ کلام پڑھدا کہ خون ڈے ڈے کے جھوک پالی ہے۔ خون، اے جھوک جیہڑا نا ایویں نہیں پلی، کیونکہ ہر پاسوں معاملات، ہر پاسوں ہمیشہ ہی مقابلے بازی۔ اور خون ڈے ڈے کے جھوک پالی ہے، لباں کوں حسرت کمال سی گئی ہے۔ اور ڈکھ ایں زمانے دے گل چا لاتے ہن، ڈکھ ایں زمانے دے گل چا لاتے ہن، صبر دی تڈ تے تاں یار جی گئی ہے۔ اور ادب دا مرکز ہے جھوک دی جھولی، ادب دا مرکز ہے جھوک دی جھولی، نہ سہن والے ڈکھ وی پی گئی ہے۔ اور تھئی ہے باقر محنت وی سالیں دی، تھئی ہے باقر محنت وی سالیں دی، 27 سالیں دی جھوک تھی گئی ہے۔ 27 سالیں، تاڑی اگر 10 آندے تاں سارے جمع رہو، مہربانی۔ 27 سالیں دی جھوک تھی گئی ہے۔ میں ہن کوٹ ادو دی دھرتی دا خوبصورت حوالہ، بہوں وڈا ناں، سئیں غفور بلوچ صاحب کوں دعوت ڈیساں، او آسن اپنا کلام پیش کریسن۔ سئیں غفور بلوچ۔ السلام علیکم دوستو، جھوک کوں 27 سالاں دی کارکردگی دی مبارکباد پیش کرنا میں سئیں ظہور احمد دھریجہ ہوراں کوں، ظہور احمد دھریجہ ہوراں کوں۔ انہاں دے سارے کارکنان کوں۔ ڈوہڑا پیش خدمت ہے۔ واہ واہ۔ اوندی صفت ثنا میں قابل کتھ، نہ پاک زبان دا کیا آکھاں۔ واہ واہ۔ متاں ڈر کے بولے بھل پووے، بھل تھئی انسان دا کیا آکھاں۔ ہے چھوٹے منہ توں گالھ وڈی، اوندے شان بیان دا کیا آکھاں۔ کرے ذکر غفور خدا جیندے، میں اوں سلطان دا کیا آکھاں۔ بھلا ماء دیاں شاناں کیا پچھدیں، ایندی شان تے رتبہ کیا ہے؟ بھلا ماء دیاں شاناں کیا پچھدیں، ایندی شان تے رتبہ کیا ہے؟ ماء ماء ہے، ماء دیاں قدراں کر، بندے کوں ڈینہہ محشر دے بخشیسی نہ۔ اے سارے مہماناں دے ناں۔ تیڈے حسن دیاں دھماں سن کے سئیں، رکھ دل وچ سک اساں آ گئے ہیں۔ ہیویں بے شک حسن دا شاہ سوہنا، تیڈے ناں توں وک اساں آ گئے۔ رکھ مان اساڈا مان بھریا، اج تھیون ہک اساں آ گئے ہیں۔ ہوندے میل غفور مقدراں دے، آئی قسمت چھک اساں آ گئے ہیں۔ ٹائم دی قلت تاں نہیں؟ میں ہک ڈوہڑا جیہڑا نا جھوک دے ناں۔ اے جھوک اخبار جس ویلے اتھوں شروع تھی آئی، اے ہوں ویلے کوں میں لکھیا ہئی۔ واہ واہ۔ بہوں پرانا ڈوہڑا۔ ساڈے نال بے رخیاں ڈھول کریں، نہیں ٹھاہندی تیڈی شان دے وچ۔ واہ واہ۔ ہے نا انصافی سخت گناہ، رب سوہنے دے فرمان دے وچ۔ سبحان اللہ۔ سن طعنے تیڈے لوکاں توں، اساں مرنے ایں ارمان دے وچ۔ واہ واہ۔ ڈٹھے نت نروار غفور تیڈے، تہوں جھوک چا لائی ملتان دے وچ۔ والسلام، مہربانی، مہربانی۔ اے ہن سئیں غفور بلوچ صاحب، بہت خوبصورت کلام پیش کریندے پئے ہن۔ اور توں سوچ اپنی شریر نہ ڈے، توں سوچ اپنی شریر نہ ڈے، اکھیں تے نفرت دی لیر نہ ڈے۔ کہیں دی باقر خوشی دی خاطر توں ویچ اپنا ضمیر نہ ڈے۔ تہاڈے بھرپور تاڑیاں تشریف گھن آسن ملتان دا بہوں وڈا حوالہ سئیں مخدوم اکبر ہاشمی صاحب، اپنا خوبصورت کلام پیش کریسن۔ ماشاءاللہ سئیں مخدوم صاحب۔ انتہائی قابل احترام حاضرین گرامی، اج دا جیہڑا اکٹھ ہے، جھوک سرائیکی دی 27ویں سالگرہ ہے، سالگنڈھ ہے۔ جیویں میرے کول پہلے آہدے پئے ہن بھئی ایہہ 27 سالاں دی تھی گئی ہے۔ انہاں 27 سالاں دے وچ کجھ دوست ایسے ہن جیہڑے پہلے ڈینہہ توں ہی نال کھڑے ہن اور ایویں مونڈھے نال مونڈھا ملا تے آندے پئے ہن۔ اوندے وچ میں وی اپنا ایہہ دعویٰ کرینا، دھریجہ صاحب بیٹھے ہن، میں کالم we لکھدا رہیاں اور پہلے ڈینہہ آئن تے جیویں جیہڑا کوئی تھی سکدا ہے، جیہڑی ساڈی، مطلب ہے، حساب کتاب حیثیت ہے، اوندے نال اساں کھڑے ہیں۔ اور سال پہ سال ہی جیہڑا اے انعقاد تھیندا ایں تقریب دا، اونوں مبارکباد وی پیش کرینے اور خراج تحسین پیش کرنا چاہاں۔ ہمیشہ میں ایں پلیٹ فارم تے، ایں فورم تے گالھ کریندا رہنا کہ سائیں ظہور دھریجہ دا کوئی ثانی کوئی نہیں۔ ایندے چ کہ منہ تے آکھن دی گالھ کوئی نہیں۔ ایندے ڈھیر ساریاں گواہیاں ہن، ڈھیر سارے حوالے ہن، ڈھیر سارے، سارے لوگ جیہڑے جاندے ہن، او منیندے وی ہن۔ تے میں ہک واری ول ساری جھوک دی ٹیم کوں مبارکباد پیش کرینا اتے خراج تحسین پیش کرینا اور اپنیاں وفاواں دا، اپنیاں لائلٹیز دا میں ہک قسم دا ایویں سمجھو کہ اعتماد ڈیوینا، ہک یقین ڈیوینا، تہاڈے نال سجے مونڈھے نال کھڑے۔ تے میں ہک چھوٹی جہی نظم پیش کرینداں۔ ڈساواں میں تیکوں محبت کیا ہے، ڈساواں میں تیکوں محبت کیا ہے، محبت دی یارو عجب ہے کہانی، محبت کملی، محبت سیانی، محبت دے قیدی تاں آزاد پھردن، نغارے محبت دے ہر جا تے وجدن۔ ایہہ چن چاننی تے ہوائیں فضائیں، بہار اچ پھلاں تے شبنم دے موتی، محبت تے ہے بے انت نگری، ایہہ نگری تے ہے دنیا توں وکھری، وکھری تے اکھری، سنگردی پگھردی، محبت سوال اے، محبت جواب اے، محبت تاں خواب اے، محبت عذاب اے، محبت ثواب اے۔ واہ واہ۔ پہاڑاں دی ہیبت محبت پہاڑ اے، محبت ہی پوہ اے، محبت ہی ہاڑ اے، محبت بہاراں، محبت خزائیں، محبت گریڑا، محبت محل اے۔ ایہہ گلیاں چبارے، سوجھل اندھارے، جھانجھر پنجیباں دے ان چتے سازاں دی آواز دا ہک سنیہا۔ سریراں کوں بے چین کر تے سولی ٹنگیندی محبت، محبت دی خواجہ دی روہی دا منظر۔ جٹیاں تے مٹیاں تے پیلھوں دی ساول محبت، محبت بلھے شاہ دے وارث محبت، محبت رانجھا تے ہیر اے محبت۔ اور ایہہ چرخا تے پونی تے ستھرے محبت، پرستش عقیدت شریعت محبت، حقیقت محبت بھرم ہے، محبت کرم ہے، محبت ازل ہے، ابد ہے محبت۔ محبت ہی جز ہے، محبت ہی کل ہے، محبت حسین ہے، حسین ہے محبت۔ محبت ولی ہے، محبت ولی ہے، محبت علی ہے، سوہنا پاک رسول محبت، محبت خدا ہے، خدا ہے محبت۔ وسیب دی محرومی دی ہک نظم میں سنوینا ہونا، ول او ریپیٹ تاں تھیندی ہے، لیکن او حقیقت ہے، میں او سنویساں ضرور۔ کیا پچھدے ہو ساڈے کولوں، اساں تاں ایویں ساری عمراں بلدی بھا اچ جال دی سنی لکڑ وانگوں ہولیں ہولیں دکھدے رہے ہیں، تھوڑے تھوڑے مکدے رہے ہیں۔ آپ دی بڑی مہربانی۔ ماشاءاللہ۔ واہ واہ۔ مخدوم صاحب، بہت۔ ایہہ ہن سئیں مخدوم اکبر ہاشمی صاحب اور ہک سرائیکی دی غزل کہ سوچ اپنی بدال سرائیکی، کیوں مرویندیں لال سرائیکی۔ واہ واہ۔ سوچ اپنی بدال سرائیکی، کیوں مرویندیں لال سرائیکی۔ گل وچ پا تمغہ اجرک دا، ہاں دشمن دا ڈال سرائیکی، کیوں مرویندیں لال سرائیکی۔ واہ واہ۔ اور کیندی جرات ہے نہ سنے، کیندی جرات ہے نہ سنے تیڈی دھاں لکھپال سرائیکی۔ کون ہے آہدے فتح مشکل، کون ہے آہدے فتح مشکل، بدل ڈے اج ہر چال سرائیکی۔ اور گودڑی کاسا بھن ڈے اج تاں۔ ہاں، واہ واہ۔ گودڑی کاسا بھن ڈے اج تاں، سوچ بدل ہر حال سرائیکی۔ واہ واہ۔ اور قبلہ کہ سنے جیڑھا وسبے دے۔ واہ واہ۔ ہاشمی صاحب۔ واہ واہ۔ سنے جیڑھا ڈکھ وسبے دے، ایجھیں رہبر پال سرائیکی۔ اور جیڑھا تیڈی دھاں نہیں سندا، جیڑھا تیڈی دھاں نہیں سندا، توں وی ہن ڈے ٹال سرائیکی۔ تے جیڑھا باقر وونٹ منگے ہن، جیڑھا باقر وونٹ منگے ہن، کر صوبے دی گال سرائیکی۔ ہن تہاڈے بھرپور تاڑیاں تشریف گھن آسن ملک جاوید چنڑ صاحب۔ بہت شکریہ اشرف باقر صاحب۔ میں جھوک دی سالگرہ دے اتے سائیں ظہور احمد دھریجہ صاحب اور انہاں دی ساری ٹیم، حاجی عید احمد دھریجہ صاحب، ممتاز دھریجہ صاحب اور اجمل دھریجہ صاحب، ایاز دھریجہ صاحب اور انہاں دی پوری ٹیم کوں مبارکباد پیش کرینا کہ اج جھوک دی 27ویں جیڑھی سالگرہ ہے کہ جھوک 27 سال ہے تے بال میچور تھی ویندن تے جھوک ہی میچور تھی گئی ہے۔ تاں میں پاکستان سرائیکی پارٹی دی طرفوں، ڈاکٹر نخبہ تاج لنگاہ صاحبہ دی طرفوں اور اساں سارے دوست رل تے دعا گو ہیں کہ اللہ تعالیٰ ایں جھوک کوں آباد رکھے اور انہاں کوں جذبہ دیوے۔ بے شک کہ جھوک نے بڑا کم کیتا ہے، ہک لمبا سفر جیہڑا ہے طے کیتا ہے، بہوں لمبا سفر ہے۔ سرائیکی تحریک دے اندر جھوک دا کردار جیہڑا ہے، او کہیں توں ڈھکا چھپا کائنی۔ ظہور دھریجہ صاحب دی جیہڑی خدمات ہن، انہاں نے اپنے قلم دے ذریعے، اپنے تحریراں دے ذریعے اور اتھوں دے وسیب دے لوگاں دے نال رل کے جیہڑا انہاں نے کم کیتا ہے، نو ڈاؤٹ او سرائیکستان صوبے واسطے بے پناہ انہاں دیاں خدمات ہن، کیونکہ پاکستان سرائیکی پارٹی دے سربراہ بیرسٹر تاج محمد خان لنگاہ صاحب اور انہاں دے جیہڑے سارے ساتھی ہن، اسد اللہ خان لنگاہ صاحب، حسن رضا بخاری صاحب، لائق حسین خان جوئیہ صاحب اور رائے خیر محمد صاحب، ایویں سائیں افضل مسعود صاحب بہاولپور توں اور حاجی ہاشم خان بہاولپور توں، علامہ صاحب، انہاں دوستاں نے رل کے بہوں وڈا ایندا مطلب ہے کہ کارنامے انجام دتے ہن۔ تحریک دے اندر اتنی جان پیدا کیتی ہے کہ اج سائیں ملک اللہ نواز وینس صاحب، ساڈے پریزیڈنٹ صاحب تشریف گھن آئن، بیٹھے ہن، اور ایہہ بہت وڈی کنٹریبیوشن ہے انہاں لوگاں دی کہ جھوک دے دفتر، میں ہک وقت ایہہ آہی کہ میں پیدل سرائیکی پارٹی دے دفتر کنوں اتھاں کر خبراں دیوݨ آندا ہامی۔ پیدل۔ ایہہ سن 1999 دی گالھ ہی وے۔ 98 چ میں سرائیکی پارٹی جوائن کیتی ہے تے 99 دے وچ میکوں یاد ہے کہ میں اتھاں کر آ کے پیدل خبراں دیوݨ آندا ہامی اور دھپ دے وچ اتھوں ٹردے ہاسے، ایویں براستہ وایا نا ایہہ اپنا گھنٹہ گھر، تے اساں قلعے تے چڑھ آواں، درباراں ہی پھردے رہندے ہاسے تے اتھاں تے خبراں ہی پہنچا ویندے ہاسے۔ تاں جھوک دے نال اتنی والہانہ محبت ہئی کہ جھوک ساڈا دوجا گھر ہئی۔ کہ اسد لنگاہ صاحب میکوں آکھے نا، ونج سئیں او فلانا کم ہے، جھوک دے دفتر ونج کے کر آؤ، کارڈ چھپواؤ۔ ایہہ تحریک دا کم جیہڑا ہے، اساں رل کے کیتا ہے ہمیشہ۔ کوں ایہہ خوشی محسوس تھیندی ہے کہ دھریجہ صاحب دی جیہڑی خدمات ہن، او دھریجہ صاحب ہر جگہ تے انہاں نے ونج کے جیہڑی کنٹریبیوشن انہاں نے دتی ہے، او بہت زیادہ ہے۔ جیویں ہک دوست فرمیندے پئے ہن کہ ہن ایہہ وقت آ گئے کہ ساکوں تحریک کوں کیہڑے انداز وچ ساکوں اگوں کرنا چاہیدا ہے۔ انہاں لوگاں نے جیہڑیاں خدمات دتی ہن، اوندے نتیجے جیہڑی اج تحریک ہے نا، جوان تھی گئی ہے کہ ہن ایواناں تک ساڈی آواز پہنچ گئی ہے اور حکمران جیہڑے ساکوں صوبہ نہیں پئے دیندے اور بے ایمان تھی گئے ہن، اپنے وعدے توں پھر گئے ہن۔ اساں اعلان پئے کرینے ہیں کہ جب تک ساکوں سرائیکی صوبہ نہ دیسن، اساں اپنی جدوجہد جاری رکھنی ہے۔ اور جے تئیں رات اندھاری راہسے، جے تئیں رات اندھاری راہسے۔ دوستو، ایہہ تحریک جیہڑی ہے، ایہہ جیہڑے لوگ آہدن کہ تحریک ہے نا کائنی، ایہہ انہاں کوں جواب دیندے پئے سے کہ تحریک اتنی میچور تھی گئی ہے کہ لوگاں دی 30-30 سال، 40-40 سال دی خدمات ہن۔ جھوک بعد بنی ہے، ایں توں خدمات پہلے دی ہن۔ لیکن ایہہ دیکھ گھنو کہ جیہڑے ساڈے کوں آہدن بھئی حقوق نہیں سے دیندے، ہن اتنے لوگ ساڈے باشعور تھی گئے ہن کہ ہن حکمراناں دے گریبان تک ضرور پہنچسن۔ اور میں پاکستان سرائیکی پارٹی دی طرفوں ایہہ یقین دہانی کرینا کہ اساں انہاں لیڈراں دے نال ہیسے اور جب تک اساں اپنے حقوق نہ گھنسوں، 1 انچ پچھوں تے نہیں ہٹنا۔ واہ واہ۔ دوستو، ایں جمعے کوں پاکستان سرائیکی پارٹی نے اعوان چوک ملتان بائی پاس دے اتے دھرنے دا اعلان کیتا ہے۔ اساں اتھاں دھرنا دے تے باہسوں۔ اساں ایہہ ثابت کرنا ہے کہ ایہہ حکمران جیہڑے ہن، ڈٹ باز ہن، ایہہ دھوکے باز ہن، انہاں نے ساکوں حقوق نہیں دتے۔ اساں ہیں سانگے اساں ایہہ موبلائز کریندے پئے ہیں، جیویں وسیب یاترا ونج کے تاں دھریجہ صاحب پیغام دے کے آئے ہن، اور ایہہ ہک چین ہے۔ اساں ایں صورتحال دے وچ ایں جمعے کوں سارے دوستاں کوں، تہاکوں میں کانڈھا دیندا پیاں کہ کہ تساں اتھاں تشریف گھن آؤ اور آ کے اپنا پیغام ریکارڈ کرواؤ کہ اساں حکمراناں کوں پیغام دیندے پئے ہیں کہ اساں ستے کائنی سے پئے، اساں غافل کائنی، اساں حق گھننا جاننے ہیں۔ میں ہک دفعہ ولا، کیونکہ ٹائم تھوڑا ہے، ہک دفعہ ولا میں جھوک اخبار دا اور انہاں دی ٹیم کوں مبارکباد پیش کرینا، سائیں ظہور دھریجہ صاحب کوں، کہ انہاں دی بڑی خدمات ہن اور اے خدمات دیندے رہندن اور ہر ایشو تے انہاں نے اتھاں کرے نا مطلب اے کہ ساکوں آ کے موقع فراہم کریندن اور جیہڑے تحریک نال وابستہ لوگ ہن، انہاں دی ہمیشہ انہاں نے پذیرائی دتی ہے اور انہاں نے ہمیشہ انہاں خدمات دتی ہن۔ شاعراں، ادیباں، دانشوراں دے انہاں نے بڑی، انہاں مطلب ہے کہ انہاں the contribution ہے اور ہمیشہ اے کنٹریبیوشن جاری رہسی اور اے صدقہ جاریہ ہے تحریک جیہڑی ہے، انشاءاللہ۔ مہربانی، شکریہ۔ ماشاءاللہ۔ ملک جاوید چنڑ صاحب، خوبصورت آگاہ کریندے پئے ہن سئیں ساکوں۔ اساں بے حد تھورائت ہیں سئیں شاہد بھٹی صاحب دے، ٹک ٹاک شو سٹار ہن سئیں۔ ملک کامران راں صاحب انہاں دے نال ہن، اساں انہاں دے وی بے حد تھورائت ہیں۔ شہباز مڈل صاحب دے وی بے حد تھورائت ہیں۔ محترمہ اجالا لنگاہ، چیئرمین سرائیکستان national front. Chairman Saraikistan national front, محترمہ اجالا لنگاہ صاحبہ خطاب فرمیسن۔ محترمہ اجالا لنگاہ صاحبہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب سے پہلے تو آپ سب کو ڈھیروں مبارکباد کہ جھوک جو ہے وہ 27 سال کی ہو گئی الحمدللہ۔ اور جب مجھے اس بات پہ خوشی بھی ہوتی ہے اور ہمارے جو حریف ہیں ان کو حیرت بھی لازمی ہوتی ہوگی کہ تحریک کا وہ ہم پریشر ڈیولپ نہیں کر پائے، لیکن خوشی کی اور حیرت کی بات یہ ہے کہ ان 27 سالوں میں یا اس سے پہلے سے جو تحریک چلی آ رہی ہے، جو نظریاتی لوگ تھے وہ الحمدللہ ہمارے ساتھ جڑے رہے اور ہم نے تحریک جوائن کی، اس سے پہلے سے لوگ جو ہیں وہ، ہم تو، دھریجہ صاحب کو میں مبارکباد دینا چاہوں گی کہ اس، مطلب جب تحریک کا کوئی اتنا زیادہ ماحول نہیں تھا سرائیکی تحریک کا، تب سے لے کے یہ پودے کو جو ہے وہ پانی آبیاری کرتے آئے اور ایک تناور درخت بن گیا، اور آج اس درخت کے سائے میں ہم بیٹھ کے نہ صرف فخر سے سرائیکی بولتے ہیں، سرائیکیوں کی بات کرتے ہیں، بلکہ آج ایوانوں میں بھی ہماری باتیں الحمدللہ ہونے لگی ہیں۔ جو روڈ ہمارے لیے دیا، جو روڈ میپ ہمارے لیے دیا، وہ دھریجہ صاحب اور بیرسٹر تاج محمد خان لنگاہ صاحب، ان لوگوں کی خدمات ہیں کہ آج ہم کھل کے بات کر پا رہے ہیں، اور ان لوگوں کی ہی خدمات ہیں کہ میں آج اردو اسپیکنگ ہونے کے بعد آج میں بڑے فخر سے یہ بات کہتی ہوں کہ سرائیکی خواتین آئیں تحریک میں اور اپنے جو چھوٹے بڑے مقاصد تھے وہ لے کے واپس چلی گئیں۔ میں برا یہاں پہ کسی کو نہیں کہوں گی، ہر بندے کا اپنا ویژن ہوتا ہے، لیکن الحمدللہ میں نے بیرسٹر صاحب کو سن 11 میں جوائن کیا تھا اور وہ ان کی جو سچی باتیں تھیں، ان کی جو کھری باتیں تھیں، وہ میرے دل کو لگتی تھیں۔ تو اسی کا نتیجہ ہے کہ میں الحمدللہ آج تک تحریک میں موجود ہوں اور تحریک سے جو محبت ہے وہ میرے دل میں بڑھی ہے، کم نہیں ہوئی۔ اور اسی کا یہ نتیجہ ہے جو آپ کو نظر آ رہا ہے، اجالا HD news. اور آج آپ لوگوں کے سامنے میں یہ بتاتی چلوں کہ چینل بنانے کا صرف اور صرف ایک ہی مقصد تھا کہ انفارچونیٹلی ہماری تحریک کو کسی بھی چینل نے وہ پذیرائی نہیں دی۔ ٹاک شوز میں ہمیں جو کچھ فیس کرنا پڑتا ہے، جس طرح کا سلوک ہمارے ساتھ کیا جاتا ہے ٹاک شوز میں، مجھے یہ احساس ہوا کہ ہمارا ایک اپنا میڈیا چینل ہونا چاہیے اور جس سے ہم اپنی تحریک کو پروموٹ کر سکیں۔ اور آپ دیکھیں گے کہ اس کے علاوہ ان شاء اللہ تعالیٰ ہمارا کوئی دوسرا مقصد نہیں تھا اجالا ایچ ڈی نیوز بنانے کے لیے کہ تحریک جو ہے وہ پروان چڑھے کسی نہ کسی اینگل میں۔ اللہ پاک نے ہمیں اس قابل کیا کہ ہم تحریک پہ مزید انویسٹ کر سکیں، پیسہ لگا سکیں۔ تو چینل کی ایک سوچ تھی میری، وہ میں نے مکمل کی اور میں اس لیول پہ لے کے جانا چاہ رہی ہوں اس چینل کو، جس لیول کی ہماری تحریک کو پروموشن کی ضرورت ہے۔ تو آپ سبھی بھائیوں کو میں یہ مبارکباد دینا چاہوں گی کہ آج جھوک جو ہے وہ 27 سالوں کی ہو گئی ہے اور آپ یہ دیکھ لیں، کنٹینیوسلی کوئی ایک تحریک، ایون تحریک پاکستان بھی میں کہتی اگر اتنا لمبا چلتی تو لوگ اتنے جڑے ہوئے نہ رہتے ہمارے ساتھ۔ مطلب سرائیکی تحریک وہ واحد تحریک ہے جو سن 1980-85 سے چلی آ رہی ہے۔ بیرسٹر تاج محمد خان لنگاہ صاحب کے زیر سائے، دھریجہ صاحب سٹارٹ ہیں، کوریجہ صاحب ہیں، اپنا بہت سارے لوگ ہیں ہمارے سینئر، جن کی ہم اولادوں میں شمار ہوتے ہیں، میں سمجھتی ہوں۔ تو اتنا کنٹینیوسلی پاکستان کی وہ واحد تحریک ہے، میں سمجھتی ہوں، جو سرائیکی تحریک ہے، جو اتنے سالوں سے چلی آ رہی ہے۔ یہ ہم سچے لوگ ہیں، تحریک سے محبت کرنے والے لوگ ہیں اور ہم نظریاتی لوگ ہیں۔ تو اس بات پہ میں آپ سب کو مبارکباد دیتی ہوں کہ ہمیں فائدہ نہیں ہے تحریک سے، لیکن ہمارا نظریہ سٹرانگ ہے کہ یہ ہماری ضرورت ہے، ہماری آنے والی نسلوں کی ضرورت ہے۔ تو آپ سب کو ایک مرتبہ اپنے سچے جذبوں پہ جو ہے وہ میں مبارکباد دینا چاہوں گی۔ اللہ پاک ان جذبوں کو قائم و دائم رکھے۔ بہت شکریہ، thank you. اجازت۔ ٹھیک۔ آواز کڈھو تھوڑا جیہا، روٹی کھوائی چا کرو نا، ول آواز صحیح نکلسی۔ جی ضرور۔ توں شاعر ہیں، تیرا حق بݨدے، ماء دھرتی دے حالات ݙسا۔ توں شاعر ہیں، تیرا حق بݨدے، ماء دھرتی دے حالات ݙسا۔ کیویں ادھڑے چم غریب دا تھئے ختم، کیویں جذبات ݙسا۔ تے پکی گھر وچ شام دی روٹی نی، بکھے ٻالاں دی ہر رات ݙسا۔ توں باقر ڳالھیں سچ سچ لکھ، تھئے نینگر تے صدمات ݙسا۔ او ایویں ظلم جو سروں تار ریہا، ہر کھلدا پھل کملا ویسی۔ کیوں ݙردئیں وقت دے حاکم توں، کوئی ݙیݨ تاں نہیں تیکوں کھا ویسی۔ مہربانی۔ اور میں اپݨے پیارے دوست سائیں شریف خان صاحب کوں آکھیساں کہ او آسن اور بسم اللہ الرحمن الرحیم۔ مہربانی باقر سائیں اور اکٹھ دے وچ آئے ہوئے تمام دوست۔ وحید بخش خان گپول صاحب وی تشریف گھن آئن، اساں انہاں کوں خوش آمدید آہدے ہیں، نال انہاں دے صاحبزادے وی ہن۔ تاں اج جھوک اخبار 27 سال دی تھی گئی ہے۔ اور حقیقت پچھدے ہو نا باقر سائیں، میں جیہڑا اج شریف خان سڈینا یا ہر اسٹیج تے باہنا تاں میں جھوک اخبار دی وجہ توں باہنا، جو میں اتھوں کتاباں گھندا ہامی۔ میکوں کوئی پتہ کو نہیں بھئی میں سرائیکی ہاں یا کائنا۔ میں اتھوں کتاباں گھندا ہم، اوں ویلے اتھیں دل نور پوری نورنگا صاحب اتھاں کتاباں ایہو کریندے ہن، چھپیندے ہن۔ ہاں، انہاں کول آ کے تے میں اتھوں کتاباں گھندا ہم، او کتاباں پڑھ کے رہی تے ول میں تحریک دے وچ آیو ہم، او کتاباں پڑھ کے۔ ایں جھوک دے ایں خطے دے اتے جیہڑے احسانات ہن، او کہیں دے اگوں لکے چھپے ڈھکے ہوئے کوئی نہیں۔ ہر بال وی جاندا ہے بھئی اتھاں جھوک اخبار ساڈی سرائیکی اخبار ہے۔ ہک او دور وی ہوندا جیلے لوگ پڑھدے نہ ہن، لوگ مل گھن کے وی پڑھدے پئے نے اخبار کوں۔ تاں میں دھریجہ صاحب کوں، حاجی عید احمد صاحب کوں اور جھوک اخبار دی جتنی ٹیم ہے، تمام کوں مبارکباد ڈیساں۔ تے ملک جاوید صاحب ہنے فرمیندے پئے ہن جو بھئی ایں تحریک نے بڑی کامیابی حاصل کیتی ہے، بہوں سفر کیتا ہے۔ بیرسٹر تاج محمد لنگاہ صاحب ہوون، سائیں ظہور احمد دھریجہ صاحب ہوون، یا رضو شاہ ہوون، یا بئے جیہڑے ہن، کجھ موجود ہن، کجھ چلے گئے ہن۔ تاں گال اے ہے، ایں تحریک نے بہوں سفر کیتا ہے، ایں تحریک وی بہوں کامیابی وی حاصل کیتی ہے اور ایں خطے دی عوام نے وی بھرپور ساتھ دتا ہے۔ جیویں جیویں انہاں کوں سمجھ آندی گئی ہے اپنے حقوق دی، او ساڈے نال جڑدے ہن۔ ہن ایں ٹائم جیہڑی شے دی اشد ضرورت ہے، ایں خطے دی عوام، 7 کروڑ عوام کیا ڈیہدی پئی ہے، انہاں دی صرف اور صرف نگاہ ہے سرائیکی قیدین دے اتے۔ میڈا تعلق جیہڑا ہے ٹرانسپورٹ دے حوالے نال ہے۔ میں تقریباً انہاں 23 ضلع دے وچ بہنا پھردا، سارا کجھ کرینا، لوکاں دے میں ایہو گھندا، ہوٹلاں تے بہنا یا کہیں شہر وچ ونجاں تاں میں انہاں کول پچھدا۔ کجھ دوست ایسے ہن جنہاں کوں پتہ ہے بھئی سرائیکی تحریک ہے، ساڈے حقوق دی گالھ تھیندی پئی ہے۔ کجھ دوست ایسے ہن جنہاں کوں پتہ کوئی نہیں بھئی ایہہ سرائیکی تحریک کتھوں چلی ہے، کیویں۔ میں کوشش کرینا، ایہہ جیہڑا کم دھریجے صاحب نے کیتا ہے، اپنا وسیب یاترا ہے، تقریباً کوئی پنج ست ضلعیاں دے وچ گئے ہن، اٹھ ضلعیاں دے وچ گئے ہن، تاں انہاں ضلعیاں دے وچ ہن لوگاں کوں پتہ ہے۔ میں دھریجہ صاحب کوں آکھساں، مرکزی صدر ملک اللہ نواز وینس صاحب بیٹھے ہن، پاکستان سرائیکی پارٹی دے ملک جاوید صاحب بیٹھے ہن، جیہڑا کہ اساں ہر ویلے اکٹھے ہونے، ملک جاوید صاحب تے میں ہک رات کوں 2-3 گھنٹے علیحدہ تھینے نا، تاں باقی سارا ڈیہاڑا ٹائم ساڈا اکٹھے گزردا ہے۔ تے او مجبوری ہے تھوڑی جہی۔ تے گالھ ایہہ ہے جو اوندے وچ اساں ہونی ہے ہک ایسا ہن اساں پلان بناؤں، تمام قائدین will request کریساں قائدین کوں، خدارا ایں ٹائم سرائیکی خطے دی عوام تہاڈو ڈیہدی پئی ہے، ایہہ موقع ہے۔ ہن تساں کٹھے تھیوو اور ایکوں اگوں تے اساں ودھاؤں۔ ہن اگلا جیہڑا ہے او پروگرام، میں دھریجہ صاحب کوں گزارش کریساں، سئیں ملک اللہ نواز صاحب کوں، سئیں اپنا ملک جاوید صاحب کوں اور اشرف خان لنگاہ صاحب وی بیٹھے ہن، شعیب نواز بلوچ صاحب وی آئے بیٹھے ہن۔ اور میں اپنے قائد خواجہ غلام فرید صاحب کوں اج کھلے دے نال ایہو کریساں، گزارش کریساں، خدارا، خدارا، ایں تحریک دے، ایں خطے دے لوگ، تہاڈو نگاہ ہے، جتنے قائدین ہن میرے واسطے قابل احترام ہن۔ ایں تحریک دے وچ جتنیاں جماعتاں ہن، او وی میرے واسطے قابل احترام ہن۔ میں ہر جماعت وچ وینا، میں کدے ایہہ نہیں آکھیا جو بھئی میں ایہو کراں، ایندے نال جھیڑا یا ایندے نال ایہو۔ میں سرائیکی پارٹی وچ وی وینا، سرائیکستان ڈیموکریٹ وچ وی وینا، جناب ظہور دھریجہ صاحب کول وی آنے ہیں۔ تاں ہک دھریجہ صاحب ایسا ہن اساں پلان بناؤں جیہڑا کہ ہن اتھوں جھنگ، شورکوٹ، اپنا خوشاب، لوگ جیہڑا کہ انہاں کوں نہیں او تھیندا پیا جو بھئی اساں انہاں کوں جل کے ڈساؤں بھئی اساں صوبہ کیوں منگدے ہیں۔ اور اس توں بعد جیہڑا ووٹ فار سرائیکستان دا نعرہ ہے، میں وی آہداں ساڈا نمائندہ ونجے اسمبلی دے۔ شاہد کوکب صاحب تشریف گھن آئن، اساں انہاں کوں جی آیاں کوں آہدے ہیں۔ اور سارے کنے چوہدری جی۔ جے سچ لکایو شعور مرسی، جے سچ لکایو شعور مرسی، کھوٹ اندر دا ناسور مرسی۔ باقر، مہنگائی ختم نہ تھئی تاں مزدور شودا ضرور مرسی۔ تہاڈے بھرپور تاڑیاں، تشریف گھن آسن سئیں شہباز مڑل صاحب، ٹک ٹاک سٹار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جھوک دی اج 27ویں سالگرہ دے موقع تے میں جھوک اخبار دے بانی اور ساڈے محسن جناب ظہور احمد دھریجہ صاحب کوں خراج تحسین پیش کریساں۔ جیویں جو اج جھوک دی سالگرہ ہے، تہاکوں پتہ ہے کہ ظہور احمد دھریجہ صاحب دی سرائیکی وسیب واسطے بے شمار خدمات ہن۔ ایویں ہی جھوک اخبار وی سفر دے وچ نال نال پیش ہے۔ تاں میں ایں موقع تے جناب ظہور احمد دھریجہ صاحب تے جھوک دی پوری ٹیم کوں خراج تحسین اور سلوٹ پیش کریساں۔ Thank you. اٹھی قوم سرائیکی جاگ ذرا، تیرا لوک ڈیدھے کردار کھڑن۔ اپنا شہباز مڑل سئیں، ہک منٹ۔ اٹھی قوم سرائیکی جاگ ذرا، تیرا لوک ڈیدھے کردار کھڑن۔ ہک پاسوں مسئلہ زندگی دا، تیرے بے پاسوں سردار کھڑن۔ اور پے خون چسیندن مٹھے بن، جتی حق دے دعویدار کھڑن۔ اوئے اوں ہک لاہور بلاک کیتے تیرے کول ہزاراں شہر کھڑن۔ اوں ہک لاہور بلاک کیتے تیرے کول ہزاراں شہر کھڑن۔ اے حق گھندیں باقر ڈھل نہ کر، ایں توں نت نواں منصوبہ گھن۔ ہتھ رکھ غاصب دی گردن تے ہتھ کھول سرائیکی صوبہ گھن۔ ہن تہاڈے بھر، زندہ باد۔ سرائیکی صوبہ۔ زندہ باد۔ تیڈی شان، میڈی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ شان، میڈی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ اور ساڈے سرائیکی رہنما سائیں شعیب خان بلوچ صاحب تشریف گھن آسن، بھرپور تاڑیاں، سائیں شعیب خان بلوچ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نہایت ہی قابل احترام دوستو، بزرگو، السلام علیکم۔ میں جناب جھوک اخبار کوں مبارکباد پیش کرینا، ظہور احمد دھریجہ صاحب کوں خراج تحسین پیش کرینا، حاجی عید احمد صاحب کوں، اجمل دھریجہ صاحب کوں، اور ایں جھوک کوں نال وساون واسطے ساڈی بھین ثوبیہ ملک صاحب کوں مبارکباد پیش کرینا۔ او وی جھوک دا حصہ ہن پئے۔ باقی ساری ٹیم کوں، شانی کوں، بابا ممتاز صاحب کوں، سارے دوستاں کوں مبارکباد۔ گزارش اے سائیں، 27 سال یا 30 سال تحریک کوں تھی گئن، اج وی اگر سچ گالھ ہے تاں تحریک انشاءاللہ پہلے کول بہوں زیادہ اگوں چلی گئی ہے، لیکن اوں صورت وچ کائنی گئی جیویں ونجن دا حق ہئی پیا، کیونکہ اساں سارے کھڑے ہاں الگ الگ۔ جیڑھی دیہاڑ اساں کٹھے تھیسوں نا، ول اساں سمجھسوں کہ تحریک بہوں اگوں چلی گئی ہے۔ تحریک کوں چلاون واسطے میں گزارش کریساں سارے بزرگاں کوں، دوستاں کوں، نوجواناں کوں، کارکناں کوں، سارے کٹھے تھی ونجو، ہک پلیٹ فارم تے ہوسوں، تاں ول اساں ملتان وچوں سیٹ گھنسوں تے بنہاں ضلعیاں وچوں گھنسوں۔ ول ساکوں ہکا سیٹ دی ضرورت کائنا ہوسی۔ ہک سیٹ اساں جیت ہی نہیں سکدے ایں طرح کہ اساں کلے کلے کھڑوں، اپنی اپنی ساڈی دکان ہووے۔ لہذا اے دکاناں جیڑھے نا کلوز کرو، ہکا وڈی دکان بناؤ، کٹھے تھیوو، کٹھے دے وچ برکت ہے۔ وعلیکم السلام۔ میاں نور الحق جھنڈیر صاحب تشریف گھن آئن، انہاں کوں ویلکم آہدے۔ جناب جاوید چنڑ صاحب، جمعے والی دیہاڑ تساں ہک پروگرام رکھے، میں جناب کوں مبارک ڈینا، بہوں اچھا پروگرام دی تیاری کریندے پئے ہو، لیکن جب تک گورنمنٹ واسطے کوئی تھوڑا جیہا مسئلہ نہ بنسو نا، تہاڈے مسائل حل نہیں تھیونے۔ اگر سائیڈ دے اتے دھرنا ڈیسو تاں ول کوئی فائدہ کائنی دھرنا ڈیون دا۔ روڈ بلاک کرو، سب توں پہلے میں کھڑا ہوساں، سب توں پہلے میں روڈ بلاک کرن واسطے اگوں آیا کھڑا ہوساں۔ میری جان وی حاضر ہے سرائیکی صوبے واسطے، سرائیکی لوگاں واسطے، سرائیکی تحریک واسطے۔ انشاءاللہ میں، میرا خاندان، سارے اساں قربانی ڈیون واسطے تیار ہیں۔ لیکن میں اپنے قائدین کوں آکھساں، اے نہ ہووے کہ ڈر کے اساں آکھوں سائیں اساں پچھوں کھڑے ہیں، کوئی روڈ بلاک نہ کرے۔ روڈ بلاک کرو، اگوں آؤ، انشاءاللہ سرائیکی تحریک زندہ باد۔ سارے دوست انشاءاللہ کٹھے تھی ونجو، انشاءاللہ او منزل دور کائنی کہ جیڑھی دیہاڑ سرائیکی صوبہ ساکوں ملسی۔ بہوں شکریہ، ہک دفعہ ول ست سلام، لکھ سلام ظہور دھریجہ صاحب، تہاکوں خراج تحسین پیش کرینا۔ شکریہ۔ ہن تہاڈے بھرپور تاڑیاں تشریف گھن آسن سائیں پرویز قادر خان صاحب، آپ مظفر گڑھ۔ تاڑی سارے مل کے مارو جا۔ ظہور دھریجہ ہک بندے دا ناں نہیں، ظہور دھریجہ ہک اخبار دا ناں نہیں، ظہور دھریجہ تحریک دا ناں ہے، ظہور دھریجہ سرائیکستان دا ناں ہے۔ ظہور دھریجہ ساڈا ماضی وی ہے، ساڈا حال وی ہے، ساڈا مستقبل وی ہے۔ ظہور دھریجہ ہے تاں اساں ہیں، اساں ہیں تاں ظہور دھریجہ ہے۔ اساں نال ظہور دھریجہ رلسوں، اساں اوندے بانہہ بیلی بنسوں تاں ظہور دھریجہ ظہور دھریجہ ہوسی۔ جے اساں لک گیوسے، وکھرے وکھرے تھی گیوسے تاں کجھ وی کائنا ہوسی۔ ہک تھیسو تاں ڈھگ تھیسو۔ اے ساڈا نعرہ ہے، ہک تھیسو تاں ڈھگ تھیسو۔ ایں واسطے دھرنا وی بہت ضروری ہے، یاترا وی ضروری ہے، لانگ مارچ وی ضروری ہے۔ دھرنے تے اعوان چوک تے جمعے آلی ڈیہاڑ سارے دوست کٹھے تھیون۔ شکریہ۔ جی۔ اچھا، اچھا۔ میں اپنا شاہد بھٹی صاحب کوں التماس کریساں، آسن اور اپنے خوبصورت الفاظ نال ساڈے دلاں کوں منور کریسن۔ سائیں شاہد بھٹی صاحب، ہک تاڑی مارو چا سائیں، مہربانی۔ خوشی دا موقع ہے۔ السلام علیکم۔ میرے سرائیکی بھرا بیٹھے ہن اور بڑی خوشی تھیندی ہے سرائیکیاں کوں ڈیکھ کے، کیونکہ میں وی ہک سرائیکی ہاں۔ میں کل وی سرائیکی ہاں، میں اج وی سرائیکی ہاں، میں ول وی سرائیکی ہاں۔ اور ماشاءاللہ اپنا ظہور دھریجہ صاحب نوں میں خراج تحسین پیش کریساں، 27 جیہڑا اپنا سالگرہ ہے پئی، اور جتنا وی ساڈا نوجواناں دا جذبہ ہے پیا، ظہور دھریجہ صاحب دے نال اساں کھڑوتے ہیں۔ جتنی وی ساڈی جان ہے، حاضر ہے، اپنا جتھاں ساکوں سڈیسن اساں حاضر ہیں۔ اور انشاءاللہ جے تک رات اندھاری رہسی، جنگ ساڈی جاری رہسی۔ جے تئیں رات اندھاری رہسے۔ جنگ اساڈی جاری رہسے۔ جے تئیں رات اندھاری رہسے۔ جنگ اساڈی جاری رہسے۔ اساں کئی سوچ سوچوں ہا، کیہاں اظہار کرنا ہا۔ اساں کئی سوچ سوچوں ہا، کیہاں اظہار کرنا ہا۔ اساں گنگے بھلا کہیں نال کیا تکرار کرنا ہا۔ تیڈی محفل دے وچ باقر فقط ہیں گال تے آئے ہیں۔ تیڈے بس پیر چمنے ہن، تیڈا دیدار کرنا ہا۔ صحیح مکرر، ہک دفعہ ولا صحیح نا۔ اساں، تال سارے مل کے سناؤ جائے، بڑی مہربانی۔ اساں کئی سوچ سوچوں ہا، کیہاں اظہار کرنا ہا۔ اساں گنگے بھلا کہیں نال کیا تکرار کرنا ہا۔ تیڈی محفل دے وچ باقر فقط ہیں گال تے آئے ہیں۔ تیڈے بس پیر چمنے ہن، تیڈا دیدار کرنا ہا۔ اور ڈیرہ غازی خان دے کانفرنساں تے جھوک میلیاں کوں رنگ لاون والے اساڈے سوہنے جھومری، جھومر ساڈی سرائیکی ثقافت ہے، سئیں حنیف خان گبول، سئیں یوسف خان گبول، اپنے بزرگ سئیں وحید بخش خان گبول دی قیادت وچ تشریف گھن آئن۔ اساں ساریاں کوں جی آیاں کوں آہدے ہیں، ست بسم اللہ سئیں، لنگھ آئے وے، ساڈا مان ودھائے وے۔ ہن میں اپنے چھوٹے بھائی سئیں شاہد کوکب صاحب کوں التماس کریساں، آسن اور اپنے پیارے پیارے مٹھے گالھیں نال ساڈے دل کوں منور کریسن۔ سئیں شاہد کوکب صاحب، تاڑی ول ادھاری رہ گئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ساری سنگت کوں سب توں پہلے السلام علیکم۔ جھوک دی، میں فیس بک کھولی ہے کجھ ڈینہہ توں، دوستاں کوں پتہ ہے میرے والد صاحب شدید علیل ہن۔ میں گھر بیٹھا ہم جلال پور پیر والے، میں فیس بک کھولی ہے تے ڈٹھم جو اج جھوک دی سالگرہ ہے۔ تے بس برداشت نہیں تھئی، ایڈا وڈا میں سمجھدا عظیم موقع ہے، کیونکہ جھوک جیہڑی ہے سرائیکستان تحریک دی او پہلی درسگاہ ہے جتھوں ساڈے وسیب دے بالیں کوں الاون دا طریقہ سمجھایا ویندے، حق منگن دا طریقہ سکھایا ویندے۔ میں جھوک کوں خراج پیش کریندے، سب توں پہلے قطعہ پیش کریساں، اوندے بعد ول۔ گیت خوشی دے گاون شالا، گیت خوشی دے گاون شالا، دشمن منہ جھنڈاون شالا۔ شوق توں وسدی جھوک اے راہوے، انڈے پا ہنڈاون شالا۔ کیا آکھیا وے؟ انڈے پا ہنڈاون شالا۔ جی، اندیاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے سئیں۔ اندیاں پا ہنڈاون شالا۔ مہربانی سئیں۔ شعیب نواز خان بلوچ صاحب فرمیندے پئے ہن جو ساڈی تحریک دے دوستیں کوں کٹھا تھی ونجنا چاہیدا ہے۔ تاں پہلی گال ایہہ ہے جو اساں رلے ہیں، اساں کلہے نہیں۔ ٹانک ڈیرہ اسماعیل خان توں گھن تے ساڈے تمام اضلاع، کیونکہ میں 17 ضلعیاں دا پیدل وزٹ کیتے، سارے دوستاں کوں پتہ ہے، جتھاں گئے سے سارے لوگ لفظ سرائیکستان ناں تے متفق ہن، 23 ضلعیں تے متفق ہن، بابائے سرائیکی بیرسٹر تاج لنگاہ صاحب دی قیادت تے متفق ہن، نقشۂ حدود اربعے تے، سارے لوگ ہیں گال دے اتے متفق ہن۔ اچھا، کوئی لوگ کتھاں، کوئی ڈیرہ اسماعیل خان کھڑ تے اپنے حصے دا کم کریندا کھڑے، کوئی رحیم یار خان اپنے حصے دا کم کریندا کھڑے، کوئی جھوک اچ بہہ تے کم کریندا کھڑے، کوئی جھوک سرائیکستان اچ بہہ تے کم کریندا کھڑے، کوئی، ہر بندہ اپنے علاقے دے وچ اپنی حیثیت دے مطابق کم کریندا کھڑے۔ اساں ساریں دا جیہڑا مشترکہ زور ہے، او سرائیکستان دے حصول کیتے ہے۔ ہیں واسطے تخت لاہور اور اوندے حواریاں کوں اور وسیب دے وچ سیاسی جماعتیں دے ناں تے قابض گروپیں کوں اور انہیں دے ساڈے وسیب دے وچ موجود ایجنٹیں کوں ایہہ اطلاع تھی ونجے، جیہڑے ایم این ایز اور ایم پی ایز بن تے بظاہر تے آہدے کھڑے ہن اساں وسیب دے نمائندے ہیں، اللہ دی کوئی وسیب دے نمائندے کائنی۔ او تخت لاہور دے، تخت پشاور دے اور تخت لاڑکانہ دے ایجنٹ ہن، جیہڑے انہاں نے اتھاں کر ہائر کر تے ساڈے وسیب دے حق کھاون واسطے انہیں کوں اپنے اپنے قلعے تے بدھا ہویا ہے۔ اور اوں قلعے دا ناں ہے ٹکٹ، MNA دی، MPA دی یا کہیں دی وی۔ اساں کہیں کولوں نہیں ڈردے۔ اساں اپنا تن من دھن تحریک سرائیکستان کیتے وقف کر ڈتے، اپنی عمر تحریک سرائیکستان کیتے وقف کر ڈتی ہے۔ اگر کہیں جا تے تحریک سرائیکستان کوں پانی دی ضرورت تھیسی، شاہد کوکب اور اوندے پورے نال دے سارے دوستیں دا خون حاضر ہے۔ اور دھریجہ صاحب، میں اک درخواست کریساں، جھوک او یونیورسٹی ہے جتھوں نوجوانیں دی تربیت تھیندی ہے۔ میری درخواست ہے کہ جھوک توں جیہڑا منشور نوجوانیں تک ویندا پئے، ہونکوں مزید موثر کرن واسطے ہک چھوٹی جہی درخواست ہے، اور او اے ہے کہ جیویں اساں اپنے ثقافتی کٹھیں تے تحریک دے سارے دوستیں کوں کٹھا کر وی لیندے سے، ایویں سیاسی کٹھیں تے تحریک دے سارے دوستیں کوں کٹھا کرن شروع کرو۔ میں ڈیہدا بیٹھاں، مہرے والے دا میلہ ہووے، دھریجہ صاحب دے کول اتھاں کوئی ثقافتی پروگرام ہووے یا مختلف بنہیں جائیں تے ڈیہدے آں، ثقافتی پروگرامیں تے تحریک سرائیکستان دے اگوان کٹھے بیٹھے ہوندن۔ سیاسی کٹھیں دے اتے علیحدہ علیحدہ رسے چھکن دی بجائے کٹھے تھی ونجو۔ جیلے ساڈا حدود اربع ہک ہے، ساڈا ناں ہک ہے، ساڈا مشن ہک ہے، ساڈی طاقت ہک ہے، تاں ول میرے خیال دے اساں زور وی کٹھے لاؤں۔ جیے سرائیکی۔ کیکوں دل دا حال سناواں، کیکوں دل دا حال سناواں، محرم راز انسان ہی کوئی نہیں۔ کون ہے مویا، کیوں پئے مویا، کہیں کوں کوئی ارمان ہی کوئی نہیں۔ کیکوں دل دا حال سناواں، محرم راز انسان ہی کوئی نہیں۔ کون ہے مویا، کیوں پئے مویا، کہیں کوں کوئی ارمان ہی کوئی نہیں۔ اور تیڈا ساڈا ایہو دعویٰ، اساں سارے مومن ہسے۔ تیڈا ساڈا ایہو دعویٰ، اساں سارے مومن ہسے۔ لٹ تے سارے کھادی ویندن، ملک اچ تاں بے ایمان ہی کوئی نہیں۔ تیڈا ساڈا ایہو دعویٰ، اساں سارے مومن ہسے۔ لٹ تے سارے کھادی ویندن، ملک اچ تاں بے ایمان ہی کوئی نہیں۔ اور ہک شعر ہے دھریجہ صاحب جو، ظلم ہا بہوں زور تے، ڈٹھے مظلوم کوں خاموش ول۔ ظلم ہا بہوں زور تے، ملک اللہ نواز صاحب، اے تہاڈی گفتگو اکثر ہیں دے اتے ہی ہوندی ہے۔ جو ظلم ہا بہوں زور تے، ڈٹھے مظلوم کوں خاموش ول، ضمیر مردہ لوگ ہن یا قسمت دے مارے رہ گئے۔ ہن تاں جاگو ستے لوکو، ہن تاں جاگو ستے لوکو، پانی سر توں تار پئے تھیندا۔ حق دی گال تاں جتھ کت رہ گئی، جان سنجان تے وار پئے تھیندا۔ ہن تاں جاگو ستے لوکو، پانی سر توں تار پئے تھیندا۔ حق دی گال تاں جتھ کت رہ گئی، جان سنجان تے وار پئے تھیندا۔ اور تیڈے ہوندے تیڈا رقبہ، بندر بانٹ اچ ونڈی ویندن۔ تیڈے ہوندے تیڈا رقبہ، بندر بانٹ اچ ونڈی ویندن۔ چنر پیر توں مٹھڑا بنگلہ، روہی دو تیار پئے تھیندا۔ ہن تاں جاگو ستے لوکو، پانی سر توں تار پئے تھیندا۔ اور وسو، گاموں، ربو، پیرن، جاوید شانی صاحب، وسو، گاموں، ربو، پیرن، اے تاں سارے بیلی کھڑن۔ شہر لاہور توں آ تے بوٹا اتھاں زمیندار پئے تھیندا۔ ہن تاں جاگو ستے لوکو، پانی سر توں تار پئے تھیندا۔ وسو، گاموں، ربو، پیرن، اے تاں سارے بیلی کھڑن۔ شہر لاہور توں آ تے بوٹا اتھاں زمیندار پئے تھیندا۔ اور 500-700 دی خاطر ساڈا نینگر، 500-700 دی خاطر ساڈا نینگر ملک پنجاب وچ رلدا ودے۔ 500-700 دی خاطر ساڈا نینگر پنجاب وچ رلدا ودے۔ واپس ڈوڈر کاں بن ولدے، اے وی کوئی کم کار پئے تھیندا۔ ہن تاں جاگو ستے لوکو، پانی سر توں تار پئے تھیندا۔ اور مقطع ہے جو، کوکب دل کوں آس لگی ہے۔ کوکب دل کوں آس لگی ہے، کدہیں تاں آس سموری تھیسی۔ تخت لاہور کوں کیڑے پے گن، سرائیکی ہن بیدار پئے تھیندا۔ تخت لاہور کوں کیڑے پے گن، سرائیکی ہن بیدار پئے تھیندا۔ ہن تاں جاگو ستے لوکو، پانی سر توں تار پئے تھیندا۔ نعرۂ سرائیکی۔ میں جھوک اخبار، جھوک دی پوری ٹیم، ظہور دھریجہ صاحب اور خاص کر حاجی عید احمد دھریجہ صاحب اور باقی پوری ٹیم کوں مبارکباد پیش کرینداں اور دعا کرینداں اللہ تبارک و تعالیٰ اس نوجوانیں دی تربیت دا سفر اور ایں یونیورسٹی کوں پھل پھل لاوے اور اے تا قیامت سلامت رہوے۔ آمین۔ اے ہن سئیں شاہد کوکب نوہرے صاحب، بہت خوبصورت کلام اور خوبصورت گلیں کیتیاں نے کہ جڈاں کوئی ماں بال کوں گود گھنے، جڈاں کھیر پلاوے یاد رکھے۔ ہر بندہ آہدے انقلاب آسی آسی، لیکن انقلاب دا طریقہ کار ہوندن، ہر کہیں دا اپنا طریقہ ہے۔ جڈاں کوئی ماں بال کوں گود گھنے، جڈاں کھیر پلاوے یاد رکھے، نت اٹھدیں باہندیں شام فجر ایہا گال چلاوے یاد رکھے۔ یا پا کے کم سن پینگھے وچ جڈاں ڈور ہلاوے یاد رکھے۔ جیندے پیو دا غاصب حق کھا گئے، حق یاد ڈیواوے یاد رکھے۔ تاڑی مریندے وے تاں مل کے سارے چا مارو۔ جیندے پیو دا غاصب حق کھا گئے، حق یاد ڈیواوے یاد رکھے۔ تے جڈاں باقر آن جوان تھیا، اوئے وت سوچ سفیر توں پن گھنسی۔ جیندے پیو دا غاصب حق کھا گئے، حق واچھاں چیر تے گھن گھنسی۔ ہن میں خوبصورت لب و لہجے دے نوجوان شاعر ہن، سنگر ہن، سئیں جاوید شانی صاحب کوں التماس کریساں آسن۔ جی۔ انہاں دے بعد سئیں ہوراں دا خطاب کرواؤ۔ شانی دے بعد۔ ہاں، شانی دے بعد۔ جی، شکریہ سارے دوستاں دا۔ اج خوشی دی ڈینہوار ہے، اج جھوک دی 27 سالگرہ ہے۔ ایں موقع تے میں ہک نظم لکھی ہے، او میں پیش کرینا۔ اے نظم خاص طور تے جھوک وچ رہن والے جتنے وی سنگتی بیلی ہن، ساڈے چیف ایڈیٹر، ساڈے قائد جناب ظہور احمد دھریجہ صاحب۔ جی ہاں، میں اپنی ہک نظم جھوک اخبار دے جتنے وی اتھے دوست ہن، خصوصاً دھریجہ صاحب دی نذر، ظہور صاحب۔ پڑھ کے تاں ڈیکھ توں جھوک اخبار اے، پڑھ کے تاں ڈیکھ توں جھوک اخبار اے، ایندے وچ لکھی ہوئی وسیب دی پکار اے، پڑھ کے تاں ڈیکھ۔ پڑھ کے تاں ڈیکھ توں جھوک اخبار اے، پڑھ کے تاں ڈیکھ توں جھوک اخبار اے، ایندے وچ لکھی ہوئی وسیب دی پکار اے، پڑھ کے تاں ڈیکھ۔ جھوک سرائیکی ساڈی جند جان اے، ایندے نال تاں ساڈی سنجان اے۔ واہ واہ۔ جھوک سرائیکی ساڈی جند جان اے، ایندے نال تاں ساڈی سنجان اے۔ ایندے بغیر تاں ڈسدے اندھارے، ایندے بغیر تاں ڈسدے اندھارے۔ ایندے وچ لکھی ہوئی وس پکار اے، پڑھ کے تاں ڈیکھ، پڑھ کے تاں ڈیکھ توں جھوک اخبار اے، پڑھ کے تاں ڈیکھ توں جھوک اخبار اے۔ جھوک دی بولی ماکھی توں مٹھی اے، سچ آہداں میں چکھ کے ڈٹھی اے۔ جھوک دی بولی ماکھی توں مٹھی اے، سچ آہداں میں چکھ کے ڈٹھی اے۔ ایویں اے ڈسے جیویں پھلاں تے بہار اے، ایویں اے ڈسے، ایویں اے ڈسے جیویں پھلاں تے بہار اے۔ ایندے وچ لکھی ہوئی وسیب دی پکار اے، پڑھ کے تاں ڈیکھ، پڑھ کے تاں ڈیکھ، پڑھ کے تاں ڈیکھ توں جھوک اخبار اے، پڑھ کے تاں ڈیکھ۔ جھوک سرائیکی دے چندر ستارے ہن، شانی اے وسیب کوں لگدے پیارے ہن۔ جھوک سرائیکی دے چندر ستارے ہن، شانِ وسیب کوں لگدے پیارے ہن۔ مٹھے مٹھے لوک ہن، مٹھا مٹھا پیار اے۔ مٹھے مٹھے لوک ہن، مٹھا مٹھا پیار اے۔ ایندے وچ لکھی ہوئی وسیب دی پکار اے۔ پڑھ کے تاں ڈیکھ، پڑھ کے تاں ڈیکھ، پڑھ کے تاں ڈیکھ توں جھوک اخبار اے، پڑھ کے تاں ڈیکھ توں جھوک اخبار اے۔ ایندے وچ لکھی ہوئی وسیب دی پکار اے۔ پڑھ کے تاں ڈیکھ، پڑھ کے تاں ڈیکھ، پڑھ کے تاں ڈیکھ توں جھوک اخبار اے۔ Thank you. سئیں ملک جاوید چنن سئیں کانڈھا ڈتے۔ جمعے دا نا سئیں؟ جی، جمعے دا۔ جمعے کوں اعوان چوک ملتان 2:30 وجے۔ اساں مسئلے مسئلہ کریسوں تاں مسئلے حل کائنا تھیسن، جے توڑیں خود مسئلہ نہ بنڑسوں۔ اور اساکوں صوبہ نہ تحریک انصاف ڈیونا ہے، نہ نون لیگ ڈیونا ہے، نہ پیپلز پارٹی ڈیونا ہے، تے نہ فوج ڈیونا ہے، تے نہ کہیں۔ ساکوں صوبہ ڈیسی سڑک۔ ساکوں سڑکیں تے آونا پوسے۔ تاں اے کانڈھا سارے پلے بدھیسو۔ تے 25 نومبر کوں جھوک ٹی وی ملتان دی ڈوجھی سالگرہ ہے۔ رضوان قلندری سئیں، جھوک ٹی وی وسیب دی پکار ہے۔ رضوان قلندری سئیں دا سوہنا چینل، اور جیہڑی ہر جاہ دے اتے جتھاں وی وسیب دی کوئی گالھ ہووے تاں اتھاں جھوک ٹی وی موجود ہوندے، رضوان قلندری سئیں موجود ہوندن۔ او تھیٹر دا ناں کیا سی اپنا؟ ریکس تھیٹر، دیرہ اڈا ملتان۔ سارے دوست ضرور تشریف گھن آسن۔ تے ہن اساڈے اگوان ہن، اساں انہاں دا پیغام گھنسوں۔ سئیں اشرف باقر سئیں۔ لیکن میڈی تے شریف خان دی درخواست ہے جو اساں بعد وچ وی سنسوں، سین صوبیہ ملک ہک ثقافتی گیت مہمانیں دے آدر وچ انہاں دے آون کنوں پہلے سنیسن۔ سئیں اشرف باقر سئیں، آپ سڈو صوبیہ بی بی کوں شعر نال۔ اساں تاں منصف مزاج ہاسے، رواج ڈس تے ہکیج پئے ہیں۔ اساں تاں منصف مزاج ہاسے، رواج ڈس تے ہکیج پئے ہیں۔ اساں تاں ویلے دی ونڈ توں نکھڑیوں تے بھوئیں تے ڈھہہ کے بھنیج پئے ہیں۔ اوئے ساکوں کیا سدھ معاشرے وچ، زمانہ باقر لتاڑ ڈیندے۔ اساں تاں پیراں دی دھوڑ ہاسے تے پیر دھوتن دھویج پئے ہیں۔ تہاڈے بھرپور تاڑیں چ تشریف گھن آسن سین صوبیہ ملک۔ ہک تاڑی سنو جا۔ اچھا، اچھا۔ او جڑے حالے ایویں، او بعد وچ، انہاں دے بعد وچ، او بعد وچ تھیسی، پہلے ہک ایویں سنو بغیر میوزیشن دے۔ آؤ تو سہی، آؤ تو سہی۔ او میوزک والا بعد وچ سنایا جا۔ کھڑا ہے، کھڑا ہے حالے۔ میوزک، ہاں۔ او والا بعد وچ، ہک وار او کرے۔ پہلے تاں میرے طرفوں ساڈی اج جھوک اخبار کوں سالگرہ 27ویں بہوں بہوں مبارک تھیوے، اور نال لالے ظہور کوں بہوں بہوں مبارک ہووے۔ ساڈے تمام سنن والے جیہڑے مہمان آئے بیٹھے ہن، سب کوں میرے طرفوں سلام تھی گیا۔ تے میں ہن ایں گیت نال شروع کریساں تہاڈی سب دی نذر۔ اللہ جانے تے یار نہ جانے، میڈا ڈھول جوانی امانے، میڈا ڈھول جوانی امانے۔ اللہ جانے تے یار نہ جانے، میڈا ڈھول جوانی امانے، میڈا ڈھول جوانی امانے۔ اللہ جانے تے یار نہ جانے۔ ہو میں تاں پانی بھرینی آں پتنوں، میں تاں پانی بھرینی آں پتنوں، بھیڑے نین نہ راہندے تکنوں، بھیڑے نین۔ نہ راہندے تکنوں، میں تاں کیتے قول نبھانے، میڈا ڈھول جوانی امانے، میڈا ڈھول جوانی امانے۔ او اللہ جانے تے یار نہ جانے۔ قاری صاحب دے تاڑیاں نال ہونے چاہیدے ہن۔ او ہتھ بدھ بدھ عرض کریساں، ہتھ بدھ بدھ عرض کریساں، میں تاں رٹھڑا ڈھول منیساں، میں تاں رٹھڑا ڈھول منیساں۔ چنگے ہوندے نیں سجن پرانے، میڈا ڈھول جوانی امانے، میڈا ڈھول جوانی امانے۔ او اللہ جانے تے یار نہ جانے۔ تاڑیاں سارے مل کے، پتہ لگے کہ جھوک دی سالگرہ ہے۔ ہو میں تاں پانی بھرینی آں جھک دا، میں تاں پانی بھرینی آں جھک دا، میڈا ڈھول مسافر نت دا، میڈا ڈھول مسافر نت دا۔ میں تاں کیتے قول نبھانے، میڈا ڈھول جوانی امانے، میڈا ڈھول جوانی امانے۔ او اللہ جانے تے یار نہ جانے، میڈا ڈھول جوانی امانے، میڈا ڈھول جوانی امانے۔ ہتھ بدھ بدھ عرض کریساں، ہتھ بدھ بدھ عرض کریساں، میں تاں رٹھڑا ڈھول منیساں، میں تاں رٹھڑا ڈھول منیساں۔ چنگے ہوندے نیں سجن پرانے، میڈا ڈھول جوانی امانے، میڈا ڈھول جوانی امانے۔ ہو اللہ جانے تے یار نہ جانے، میڈا ڈھول جوانی امانے، میڈا ڈھول جوانی امانے۔ تاڑیاں سب دے۔ ہتھ بدھ بدھ عرض کریساں، ہتھ بدھ بدھ عرض کریساں، ہتھ بدھ بدھ عرض کریساں، میں تاں رٹھڑا ڈھول منیساں، میں تاں رٹھڑا ڈھول منیساں۔ چنگے ہوندے نیں سجن پرانے، میڈا ڈھول جوانی امانے، میڈا ڈھول جوانی امانے۔ اللہ جانے تے یار نہ جانے، میڈا ڈھول جوانی امانے، میڈا ڈھول جوانی امانے۔ پیپر چا کے نا، پیپر چا کے نا۔ ڈو شعر سالگرہ دے سنڑیندے پئے۔ او شاپر، شاپر۔ عینک۔ سارا سسٹم۔ اے مہربانی۔ شکیل الرحمان۔ سالگرہ تے ڈھول سدیندا، میں وی تحفہ دیندا۔ سو جی کا۔ ہاں، سالگرہ ہے تے کیوں نہ سالگرہ دا اپنا گیت اساں پیش کروں۔ ہاں، سالگرہ تے ڈھول سدیں ہا، میں وی تحفہ ڈیندا، سالگرہ۔